Hey, we're live, guys. Just so you know. I'm not alive. Good. Dreddy was partager. Hey, we're live, guys. Just so you know. I'm not alive. It's out. What's happening? Now that I get out. The team is working on it. Just give us 1 second. That's great. Yeah, you get 10 seconds. You have 10 seconds. You better hurry up, because otherwise Mustafa is out. And I can't lose this guy. We're already in, so you guys can share it. That's great, Safi. Good. Okay, we're on YouTube. Or Facebook, right? Yep. So then show. Push. Show Facebook. Yeah, we are. Leti, he's working on his on the sharing part. That was حلقة السابعة ديال كلام من القلب MVR مع الأستاذ الفقيه الحسن بن إبراهيم سكنفل. مهم. Sorry for the little interruption, but we, you know, that's what was playing earlier. Mohim, are we live? Are we starting to see people tuning in? Can you put the Facebook page just so we can see? Okay, is it shared? Not yet. So can you guys share the link on, share the video? If you go on Invoice on our page, you know, to the la page de la invoice to share it, huh? And chuf. Best some stuff I have come in a clear to share you, share of la page de alcum. Hitra deja fifth invoice of la page de invoice dab. Instagram or Facebook? Facebook. Invoice radio. Ah. Like my Venice life, you know. Hi. Tala, tala. Diana. My stash, you know. Like my Venice life. دونك شنو خصنا نديرو دابا نشريوها ياك شريو على لاباج ديالك ام فويس راديو ما كاين ما فانتيج Wait, one of our team members is going to send it to you. So this way you have it ready. Okay, great. Safa, partage عندي انا. شكرا بس. انا مازال ما جاتني. جاي في الطريق. انا حطيتها في اليو بي اس مصطفى، سي مصطفى. قول انس، قول انس سيفت اللينك. انس. صافي، نقولها لي. راهي سلو، راك عارف القضية مع ذاك سيدنا. عارفه. Slow motion. لا يحسن عوان مرتو. آه الله يحسن عوان ديما تندعي معاه. Okay, great. مرسي مصطفى ما بقاش كيبان. أنا بحيث أنا. مصطفى داخل الوقت. باش نبدا الريل اكشن. آه وي وي اوكي جود.
ماشي سيفت لي اللينك. Bam, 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 bam. C'est bon. Non, d'abord, il y a un cataf and YouTube. Ça fait bien. OK. Can you let me just put the Facebook page here? I did it. But yeah, the Facebook page, please. This is okay. This is you guys right now. On YouTube a bit. Yeah, no, we'll just have. Yeah. Stop. No. You guys are good. Okay, we're good. Yeah. All right, Mustafa, I think we're good. Mohim, Mustafa, you can come back with us. Okay, wait. No, we're gonna wait. ماشي ماشي قول لي هذوك اللي صاوبوا الفيسبوك ما تعطلوش فيه قد هكا. لا خداو قل من باش يصوبوا الفيسبوك كله. بس بنيتي قاد في شعرو دابا. ما عرفتش. He's gotta look pretty. I am pretty. I'm always pretty. كدي الميكاب. Well, guys, first. بوكي صديقنا. شوف, دراري, first I want to thank you guys for taking the time to be with us tonight. زعما شكرا. وقبل ما نبداو بغيت نقول لكم رمضان مبارك. I think we're live on Facebook and YouTube. We're not able to be live on Instagram, but it's okay. That's right. I'm starting to see people tuning in, so we're good here. Mohim, just for our viewers, the Moroccan Americans, just so I can do a quick introduction in English, right? For those people that might not know you guys, and now Bessou, the Moroccan superstar comedian. He's an actor, a writer. He's the winner of Comedia 2009, right? And he's currently pursuing his PhD in the US. So تبارك الله عليك باسو. نقول لك the intellect comedian of Morocco. We don't say it a lot. مهم تبارك الله. It's really impressive. Thank you very much. Thank you. And then we have. Thanks a lot. Yes, of course. And then we have the one and only. كاين غير مصطفى قسم واحد. The one that's making. واحد. The one that's making all the noise across all Moroccan social media. نديرو لي ديك الموسيقى ديالو, الموسيقى باش كيدخل للرينج. كاين ذا سبيشال ميوزيك نديرو. I mean, he is known for his 12 times world champ. I mean, he's 12 times world champion. ما تجمع غير الفم. And in kickboxing. Mustafa, nine of those titles, world titles, they were in, you were representing Morocco, correct? Yeah. And the other three, you were representing Germany. Yes. And you were born in Germany. Yes. Ha, ha, ha. Yeah.
انا صاحبك اللي عطاني هذا الهبال. المهم مصطفى القسم زعما وليلى رحبتي بينا و thanks for coming. Thanks for coming on this show. My pleasure. It's my pleasure. And Ramadan Mubarak for you too. انت مازال ما فطرتي، حنايا شبعانين، حنا في المغرب فطرنا، انت مازال ما فطرتي. كنتمنى ما يجيكش العطش بالهضره. انا ديجا جاني ولكن انتوما منوريني. So I'm in it all the way. So just for our viewers, this is not our typical invoice conversation. This is a dirdasha ramadaniya. ديروا هذا الكونفرسيشن. جوج شاربين الحريره، واحد مازال ما شربهاش، سي بيان دوماج، ولكن غنحاول نكون حتى على المستمعين وعلى المتتبعين في الولايات المتحده الامريكيه وفي كندا. اكسيدي غنتمنوا لكم رمضان مبارك سعيد، الاجواء كدوز مزيانه. نعم لا قاطعتك، كنت بغيت نسولك شنو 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 فطرتي اليوم، ولكن زيد كمل. وشوف فطور مغربي 100%، شويه ديال الدجاج مشوي، شويه ديال البسطيله، شويه ديال البيتزا، شويه المهم شويه من كل حاجه، صافي وكدوز. انا ما كنديرش داك الشيء متقل بزاف، غير شويه من الحاجه خفيفه صافي، وشي حاجه بقات من البارح وشي حاجه غتبقى من ديال اليوم لغدا صافي، وكتجمع الطبل. تبارك الله عليك. المهم شويه من هنا. مصطفى القسم، كيف دايز عندك رمضان؟ وقيل السي مصطفى داير شي دايت، وقيل داير شي ريجيم، وقيل السي مصطفى. لا خويا دير الكيتو. حنايا رمضان بحالك اخويا زاكوره، الحريره تمر بكيه اخويا، نكتب عليك المالح والحلو، كلشي مجموع مزيان. عندي واحد السؤال لك باسو، من شحال هادي تبغي تسول شي كوميديان؟ I've always wanted to ask a comedian هاد السؤال، right؟ قول لي دابا when you're on stage، ملي تكون في المهم دير المسائل ديالك، what happens؟ شنو تيجرى لك if people don't laugh at your jokes؟ ما عرفتش واش it's happened to you زعما before، زعما early on in your career، ولكن انت جالس، you're on stage، you give the first joke، the second joke، والو حتى حاجه ما خدامه، you bomb it صافي. شنو تيجرى؟ شنو تدير؟ وهذا هو as they call it، this is the worst scenario، فهمتي؟ يعني a comedian on stage doesn't get that يعني word feedback from the audience، يعني it's one of the يعني تمنى يتحلي الارض ويدخل، تشق الارض ويدخل ويتخبى. لأن ذاك الفيدباك of the audience is very important. It gives you energy. It gives you يعني كتعطيك واحد الانرجي باش أنك تطلع encore sur scène وتزيد وكتسخن. دابا الكوميديان sur scène داير بحال شي موتور، شيك الهيردوز القديمة، خصها كديماري وكتشد بها شوية ديال الطريق، وعاد كتعطيك الغبارية. دونك خصو ذاك الفيدباك of the audience is what gives you trust, energy, and gives you يعني هذاك يعني لا كاباسيتي باش تو كونتينيو with your gags and your jokes on stage. Otherwise يا راما، وصراحه ماشي هي، ما كاينش شي كوميدي موقع في شي موقف بحال ما هكا، باش ما نكذبوش على الله. كيكونوا لحظات اللي كتلقى واحد الجمهور بارد، مثلا كتكون انت مؤلف، كتولف داك الجمهور مثلا ديال التلفازه، الجمهور ديال التلفازه is كيما كيقولوا an audience، يعني show audience، يعني ديجا بريباري جاي باش يضحك، وكاين واحد لانيماتور كي كيما كيديروا كيشوفي لا سال وداك الشيء، باش داك الجمهور كيعطيك داك الانرجي، سواء ضحكتيش وما ضحكتيش. ملي كتخرج من التلفازه وكتمشي للواقع، تما راه ما كاينش اللي غيشوفوا ليك الجمهور ويجي يقول لي ضحك، راه كتحط امام
انت والملائكه تقول شنو تتقول في الدماغ ديالك ملي تتفرج شنو تتجرى في الدماغ ديالك ملي تتجرى ديك القضيه اولا الدماغ ديالك كيولي يفكر بالزربه كتولي مثلا الدماغ ديالك كان هيردوز في الاول شويه كيولي اودي شويه كيولي كيو 5 كيولي يقول لك وطلق سربي لقى شي حل ولا راه غتموت لقى شي حل شي نكته قول تحيه للعامل ولا تحيه للمراه المغربيه ولا قول شي حاجه تحيه للجمهور نزل عند شي مراه شي بانيه طلع على الخشبه كيقول لك من بين النكات اللي كنعاودوهم سيكون ملي كيقول لك ملي كتوحل فوق الخشبه كتقول تحيه للمراه المغربيه تحيه لسعاده العامل تحيه للسلطات تحيه للامل المغربي تحيه مصطفى كديرها في سميتو كيبان لك مصطفى الخصم حاضر حتى وتقول لي تحيه لمصطفى الشامبيون ديالنا وكيس الجمهور كيدير لك 20 ثانيه بدما كتفكر انت مصطفى بغيت نسولك ولكن ما تكذبش عليا واش do you laugh at his jokes تضحك على الجوكس ديالو واش do you think he's funny ولكن قول لي الحقيقه ماشي غير هو قدامك او واش انا كل ما كان شوف كما كيد حني ما ندير معاه اللايف ها صافي وجيتي مع مصطفى واحد الانسان ماشي صريح اكثر من صريح لديك الدرجه من واحد الناس اللي فريمون انا كنحترمهم بزاف اللي كيعطيو وباش دماغه عامر تبارك الله ماشي قدامه راه شوف كيدير دابا الدكتور وعنده بزاف ديال الحوايج اللي كيعطي الفن المغربي فريمون الناس الواعرين اللي دازوا في المغرب وزعما في الموند اغاب العز ود السي مصطفى كتقتل بالضحك صاحبي الله يعزك ود السي مصطفى الله يكبر فيك وما عرفت منين كتجيب داك الشيء كتب عليك كاين شي بير زاكوره كتشرب منه الماء ولا شوف كيما انت خلقك الله بوكسور كديك 12 كا وداك الشيء راه كون جا فينا شي كروشي من هذوك راه كون مشينا كيما خلقك الله بوكسور هذا خلقه الله كوميدي انيس خلقه الله باش ياكل ويشرب امين خلقه الله باش انيمي هذاك الدور هذا الانيس خونا وحبيبنا تحيه للسي انيس من زاكور بس اما خصناش خصنا نعطيو على شي دور حيت هو بعدا حط بعدا اصلا هضرنا ودرنا دايرين هادي مع الخمسونس ديال ما ستونس ديال العشيه باقي ما فاطاش واه عايروا فيه عطاو على شي دور المهم شوف مصطفى انا بغيت نسولك شنو تي دابا نفس the same questions زعما what happens to you when you're in زعما شي واحد تيضربك شي ضربه خايبه شنو زعما do you lose focus do you give in زعما شحال كيفاش فوسط الحلبة انت كتلعب والجمهور معك وانت كتاكل العصا وهي تقلب عليك عرفتي انا واحد ما الحمد لله انا مازال ما طرات ليا مي واحد المره كنت كنتفرج بواحد الماتش ديال واحد البطل كان كيلعب بلا ما نقول سميتو وما لعبش مزيان ما لعبش فريمون لعب كنت عارف الزعيتر هذا واش الزعيتر هذا شوف وشنو داروا له قال الجمهور عرفتي انا بحال دابا انا واحد مره ميمي كنت كنلعب ولعبت مزيان كيقول لك الخصم قالت لك امك سير لايد عليك وهذاك ميكلا العطا قال له هزوه سيو لا ما عقلوش عليك وهذه
اخيب حاجه اخيب حاجه تكثر لك من الجمهور اللي ديالك يدور فيك. سي فاي لا ما قالك خصك شي ما كرهتيش الارض شق وانت تدخل فيها. لا لا بصح هادي خايبه. بغيت نسولك اباسو, انت بنتي ليا قلبتيها وليتي يوغي, you became a yogi زعما recently, شتك تلاحيتي اليوغا, واش تتفكر تقلب على الفكاهيه وتمشي اليوغا ولا عافاك شرح لينا؟ على هذيك غير واحد لابورتينيتي جات باش نديروا اليوغا فابور. انت راك عارفنا احنا ولاد لاباس وداكشي, خصك تستغل الفرص فهمتيني. You gotta seize the opportunity. في ما كتجيك شي حاجه قول لهم راه كندير هذه الهوايه. حنا دابا شوف فيما كاين شي بيكالا تركب فوق منها صافي, كيعرضوا علينا نمشيو نديروا السباحه, نديروها نديروا ليكيتاسيون نديروها معاهم. المهم فيما كتجي شي اوبورتونيتي كنمشيو حتى حنا كنتحسبوا راه حنا تما وشويه كنرجعوا للبلاصه. وهذيك سميتها هذيك اللي دارت لك اليوغا بعدا سميتها ونسيت باش تعرف حنا المهم الخير واش ستريتش يو فيري ويل استاذ زعما. That's why she's good. والله إلا she's very professional. Like she, يعني ملي كات, when you watch you, يعني it looks as if it is easy. يعني anyone can do it. ولكن ملي when you are in, كتكتشف بلي راه it needs يعني strength. كتبغي بزاف ديال تكون بريباري, تكون عندها الماكلة ديالها, وكل مزيان شي حاجة اللي فيها لي بروتين وهذا باش نمطو. أنت كتعطي ولكن ماشي تم ضرب الحريره وغادي دير اليوغا امبوسيبل. يعني كتقول زعما اي سي يو ريلاكسد زعما اي سي زعما وليتي ريلاكسد ليامات هاد ابو. هذاك هو الاساس ديالها, هو الاهم هو تمشي كترتاح وكتنزل الدار. اش بغيت مصطفى واش ما عمرك ما عرفتي عليه شي لاصال؟ حيت دابا ولا هو اللي عرض عليه تيمشي زعما, عرض عليه باش يجي يجي ياكل شي قتله. واحد مصطفى راه غولاكس دابا خصو شي قتله. لا مصطفى يضربك وما يخليش لي يضربك. واخا العرض عليك زعما. شوف مصطفى انا سيريوس نوت, حيت دابا بغينا نعرفوا واش because you've been flirting with the idea of running for office. هادي شحال وانت تتهضر على باش تدخل للسياسه, قول لنا واش ادخل ليها, واش بديتي الكامبين ديالك, did you launch it؟ بغينا نعرفوا فين اين مدينه اين فين دير هاد السياسه ديالك. بغينا نعرفوا عفاك لا اسمع سياسه المدينه ديالك, قول لي سياسه المدينه ديالك. سياسه ديال المدينه ديالك هو باس. دابا مصطفى راه غير لي بحال افلاطون عنده المدينه الفاضله ديالو كيدير فيها ايديال سوسايتي كيدير فيها عنده. دابا دار مصطفى من الداخل عنده الاحزاب ديالو, عنده الاعضاء, رئيس الحزب شكون هو, العضو. راه دار كل شيء هو. هو راه دار الحكومه كامله, دار الجمع التأسيسي ودار راسه هو زعيم الحزب والرئيس ديالو وسهل هذا. مازال ما نشوف بعد دابا عاد بدينا. مي خصك تشوف حنا دابا خدامين على حيت انا شنو انا من امو زار كندر من اصلي. انا علاش دخلت في السياسه؟ دخلت السياسه باسكو شفت المدينه ديالي, المدينه اللي اصلي مدينه سياحيه واعره. مزار مرموش هذوك المناطق رائعه بزاف, زوينين بزاف بالحق. المشكل اللي عندنا ما مخدومينش, عرفتي ما كيجيو لي توريست ما كيسيبو فين نمشي وما يسيبو ما يديروا, الطرقان محفورين, الخدمه ما كايناش تما, التوريزم ما كاينش. واخا هي مدينه سياحيه مي ما فيها والو. هذاك الشيء علاش انا قررت هذه 10 سنين قررت باش ندخل للسياسه وندخل داك المجلس ونعاون داك نعاون باش نديفلوبيو داك البلاد. مي كان صعيبه شويه باسكو تو سي كي عرفتي كان غير القتاله والدباحه, وفي السياسه
صعيبه بزاف. صعيبه السياسه يربحوا بعد الثقه ديالك. ودابا انا شحال وانا معاهم باش زعما يفهموني ويفهموا الكاركتر ديالي كي داير. وانا كنظن هذا العام نقدروا نديروا شي حاجه. واخا الحزب مازال ما عزلتو باسكو فيه صرت الخواط بزاف صرت الخواط. ولكن سمعت مصطفى اسمح لي نقاطعك، سمعت بان دخلتي ديجا مع اخ نوش وهضرتي معاه وتفاهمتو وساليتو. واش لا لا دخلت انا بغيت ندخل مع سي اخ نوش باسكو كيما قلت وكيما كنقولها ديما انا بالنسبه لا بيرسون اخ نوش عجبني كما قلت لكم راه شنو زعما شنو اللي تعجبك فيه؟ انا شوف انا كنقول هذه ما كنقول الانسان اللي كيدير عمل جماعي وما كيديروش وقت السياسه راه كيديروا الوقت كامله كيديروا ماشي حتى وصلت السياسه عاد ولا كيدير عمل جماعي وهو مسك عليه الله وعاط وكيعاون فريمون كيعاون مزيان وكيدير بزاف الجمال العمل الجماعي اللي ما كيشوفوش الناس فهمتي ماشي مشكل مي كون كان هو كنقول لك الناس هو بالنسبه لي انا مزيان مي انا ملي دخلت كنشوف كاين بزاف د الاخوات الناس اللي في الحزب الناس اللي كانوا الناس في احزاب اخرين كيخوضوا في احزاب اخرين ودابا ولاو كيجيو هما ما نقينش وجاو لواحد الحزب اللي يمكن عنده صوره زوينه بالحق ولاو كيخيبوها له باسكو كاين بزاف ديال الطمع وقت الانتخابات كيبدا الطمع. بغيت نسولك اسمع لي نقاطعك واحد الساكن واش دابا قبل ما تدخل الحزب واش كاينه دابا كاين ذا رومرز تيقولوا بان قبل ما تدخل الحزب خصك تحط الفلوس وتيقولوا الناس بانك ديجا انت حطيتي واحد 500 مليون بعدا ديجا حطيتيها واش قول لي واش هادشي بصح ماشي بصح؟ هادشي ما كاينش هادشي بلين باش ندخل انا الحزب ونحط 500 مليون مالي حمق شنو كاين؟ دابا شنو كاين؟ كاين مي كيبداو التزكيات الناس اللي كيفرقوا التزكيات كيطمعوا كاينين ماشي كلهم ما نجمعوش كاملين مي كاين بزاف الناس اللي عند كياخذوا مسؤوليه من الحزب باش كيقول لك هذا نعطيوه التزكيه هذا ما عطيت كنشوفوا احسن واحد نعطيوه له التزكيه باش يطلع والحزب كيدعمك مي هذوك الناس اللي مكلفين كيطمعوا كيبغيو يبيعوا ويشريوا في التزكيات وما كيهمهمش الحزب فهمتي شنو كاين كيهمهم ديك الساعه كيضربوا على راسهم وهذا الشيء راه كاين ومعروف غير حتى واحد ما كيقولها مي حنايا خصنا نشوفوا باش نبدلوا هذا الشيء دابا حنا نقولوا سي اخ نوش واش اخ نوش طامع شي واحد باش يعطيه فلوس باش ياخذ ذكيه لا مي هذوك الناس اللي هو مكلف وداك شي واحد مكلفينهم هذوك الناس حتى هما واخا يكون كاع عندهم كيطمعوا واو وهذا هو المشكل اللي عندنا مشكل كبير هذا بس وش بان لك في هذا الشيء ديال السياسه المغربيه واخويا السياسه بحر وتغطي انت علاش قلت هذا السؤال بس زعما حيت نتايا you're well positioned زعما لول بغيت نسولك زعما how has comedy evolved over the years in Morocco when it comes to zama touching on sensitive topics the بحال هذا الموضوع ديال السياسه وكاين مواضيع اخرى اللي سنسيبل زعما شي واحد بحالك نتايا اللي زعما you're well educated قاري وتتقدر تهضر على بزاف المواضيع اللي كيفاش انت تيبان لك في هذا الموضوع ديال مصطفى اللي تهضر عليه مصطفى هاد المشاكل هادو اللي تتلقاهم في الانتخابات بحال شي واحد مصطفى بحال هكذا باغي يدخل باغي يدير باغي يخدم البلاد علاش عندنا هاد المشاكل وكيفاش زعما شنو بالك فيهم قولها like in both ways زعما from your perspective زعما كيفاش
الكوميدي زعما ايفولفد واش تقدر انت تعلق على هذه المشاكل هادو تهضر عليهم بواحد الطريقه اللي زعما يو نوت افريد زعما ما خايفش زعما ما خايفش تهضر على لا ريليجيون ما خايفش تهضر على البوليتيكس ما خايفش على وقول لنا عاوتاني على هادشي اللي تهضر عليه مصطفى واش نقول لك شوف from the كما كيقولوا the point of view of comedy ولا humor from Morocco in Morocco يعني the thematic dimension of يعني the topics tackled throughout the years they depend on the situation on the circumstances دابا الى لاحظتي مؤخرا ولا people are more open to talk about politics no problem in that لان الوضع السياسي كيفرض داكشي كاينه واحد شويه ديال التحرر كمغاربه شحال هادي كنتي ما تقدرش مثلا تدوي على رئيس الحكومه من كيش تدوي على وزير من كيش تدوي على مسؤول وهذا في السكيتشات ديالك الى غير ذلك كانت شحال هذه كانت القضيه هذا مليون كتقدر يو كان تاكل ذوز توبكس ويز يعني ويز سيرتن ليميتس يعني يو ريسبكت ذا بيبل ما كتجرحش ما كتقيسش يعني بيبل ان بيرسون وذ نيمز اند منشن اند ستاف ولكن ات ليست يعني كوميديانز نو وذ هاف ذا this ability to talk about politics ولكن الاساسي في اخر المطاف هو ولا السؤال اللي كيبقى يعني is there comedy capable of changing يعني احنا دوينا كاع احنا دوينا على السياسه ودوينا وجينا وطلعنا فوق الخشابه وقلنا الوضع السياسي راه الناس كيعرفوا داك الشيء ولكن to what extent يعني comedians are agents of change in their society يعني does their comedy create change or not يعني هذا هو الاساسي واش الى اي حد واش حنا غير كنضحكوا كندوزوا ولا فريمون داكشي كيبقى عنده شي صدى في المجتمع وكيأثر كما قال دابا السي مصطفى راه نفس الوضع اللي كاين في السياسه هو دخل للسياسه ولا بغى يدخل للسياسه باش يغير ولكن لقى واحد المحيط ولقى واحد ان لونتوراج وكما كيقولوا البيئه السياسيه ديجا ما يمكنش انت واخا كتكون نظيف وكتدخل لديك البيئه لا بد كتقاس بهذاك يعني داك لا بد تتوسخ زعما حتى نتايا ولا لا ماشي لان اصلا البيئه الداخل ومسخه يعني ماشي ما غاديش نقولوا مسخه ولكن البيئه عندها تقاليد ديالها السياسه عندها تقاليد ديالها اساليب الاشتغال ديالها دونك ما يمكنش نجي انا ككوميديان ولا كان از ان اوتسايدر ولا بوكسر بحال السي مصطفى ولا كاتب ولا كوكسس والمستوى الثقافي ديالك راه ماشي يعني انني مثلا قاري ومؤهل ثقافيا وداك الشيء راه غادي ندخل للسياسه وننجح فيها باغ كونط كتلقى ناس ما قاريين ولكن ناجحين في السياسه راه كاينين بزاف ديال التجارب لي ناس عاديين في المستوى الدراسي ديالهم ما عندهم لا ماستر لا دكتوراه ولكن عندهم حيلا قلتي شربوا ديك الحرفه ديال انه يدخل للسياسه ويدخل ديك المعمعه ديال السياسه ويتقاتل ويجيب هذا ويجيب هذا ويجيب دونك ما جاتش بالقرايه ما جاتش بهذا دونك جات بزاف خصك تكون قاري يعني ماشي قاري زعما بالمستوى ديال القرايه ولكن تكون عارف البيئه الداخل شنو فيها باش تقدر تدخل تعطي مستمنا وبتيت هادشي اللي قلت انا خضر السي مصطفى يتفق معايا يقدر يختلف معايا ولكن كنقول ان البيئه السياسيه صعيبه وفيها بزاف شفتو في المغرب فيها بزاف ديال التوارجات فيها بزاف ديال هذا كاينين الناس اللي شيخ وراه ما حلينا التلفازه وهما كيبانوا لينا وباقي دابا فهمتي حيت مصطفى انا بالي مصطفى عنده ليكسبيريونس ديجا مع هادشي ديال السياسه حيت هو ديجا كنتي تتعامل مع هذاك سميتو الفيدراسيون ديال الكيك بوكسينغ ونيت نسولك على هذا السؤال انت دابا يو وان 9 وورلد تايتلز ياك وقلتي بان في هذوك ايتس ا ديكيد كامله شحال ديال الاعوام وانت تتمثل الراية المغربية وتتهز بالراية المغربية وتبارك الله عليك زعما فرحتي بينا وفرحتي بالبلاد واش كيفاش ما خلص هادشي اللي سمعت قالك ما خلصوكش هاد المدة كاملة اللي كنتي مثلتيها في المغرب ما خديتي حتى ريال معاهم كيفاش هادي بعدا ما تدخلش ليا لعقلي انايا وبغيت نفهمها منك انت ديغاك دابا نقول لك لا فيدراسيون خداتني من الوطنية ديالي اي حاجه كيقول الوطن محتاجك الوطن خصو عندناش ما عندناش فلوس دابا هما انا ديك الساعه كنت نيه انا ديك الساعه جاي واحد الفكره المغرب خصني نعاون خصني نطلع الرايه المغربيه خص المغرب تعرف خص فريمون في التسعينات دابا انا كان جا سعيد عويطه
كانت متوكل كان زهبي دوان هادو اللي كانوا في الجرا كانوا باينين كاين السكاح كاين ابراهيم بولامي كاين بزاف ديال ماشي بزاف كتحسبهم في يد وحده ولا بجوج يدين اللي مثلوا المغرب واللي طلعوا راه المغربيه مي جيت انا ديك الساعه ما كانوش كما ما كانش بزاف وكانوا كيقولوا لي اجي انت خصك تمثل المغرب باسكو بحال دابا الالمان عندها الابطال ديالها عندها اللي كيبينها وخصك تجي تعاون المغرب وحنايا حنا عندنا ونقدروا نتعاونوا معاك ونقدروا نوفروا بزاف الحوايج وانا ما مشيتش زعما كنفكر على الماده ديك الساعه كنت كنفكر غير باش نعاون بلادي ونطلع راي المغربيه باسكو الماده ديك الساعه موجوده فهمتي مي مع الوقت كتشوف انت كتلعب وكتطلع المغربيه والتلفازه والسبونسور وانت ما كتاخذ حتى فرانك لا فيديراسيون هي اللي كتربح هما كيجي هذوك سبونسرشيبس حتى هما كانوا هما اللي تياخذوهم ما كنتيش تسيني السبونسرشيبس ويلي كلشي كياخذوه وانا ما فقت قولي لا ما عندناش احنا بحال دابا نقولوا شي ماركه نقول شي حاجه اللي كتشربها ياك كيحطوها كيشربوها لك اوكي اوكي وروها لايف التلفازه وكنقول لهم ايوا دابا انتما كتوريو هادشي لايف هذا كيقول لك لا لا راه عطاونا هاد المشروبه ما عطاوهم الفلوس زعما عطاوهم مشروبه هما اللي عطاوهم زباله الفلوس مي انا ديك الساعه النيه ديالي مي كنقول شي واحد معاك وكيتعامل معاك ما يكذبش عليك حق هما كانوا كيكذبوا علي اي حاجه انا كنت كندير لي ستاج في المغرب كامل كيقول لي كنديروهم فابور باش نعاونوا المغرب باش ندخلوا الشباب لهذه الرياضه كنت كندير ستاجات 300 400 500 700 واحد شحال كل واحد شحال كان تيخلص انا ما كنتش كنعرف بلي كيتخلصوا عاد من بعد عاد عرفت بلي راه كانوا كل واحد كيخلص 150 درهم 200 درهم وراه الافات ديال الفلوس تما هذا هو اللي كان كيضرني في التالي ولا كيضرني بحق الحمد لله ما عقتش به قبل ما كنت داروا لك شمس العشيه قبل ما تغنى والله العظيم اجي بنزو بغيت نزولك انا بعدا هادشي اللي هو عانى منه في الكيك بوكسينغ مع لا فيديراسيون ماروكان ديال الكيك بوكسينغ انت ما تتعانيش منه ولا ما عانيتيش منه في البدايه ديال الكارير ديالك مع بحال دابا تخدم مع برودوسرز وداك الشيء وتخدم ما تيدورش ويقول لك ما يخلصكش زعما ما لايك ديد يو زعما عندك شي حاجه بحال هكا شي دي زيستوار بحال هكا دالينا هو كيما كيقولوا راه شوف راه غير لي دومونسيون ديال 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 القوالب اللي كيتبدلوا هو راه كل واحد داج من شي دايمنشن ديال القوالب ما كاينش شي مغربي ما تقلب غير لي دومونسيون كيتغيروا مصطفى قالوا لي يجي يدير ستاج كيدخلوا ليه 500 واحد يتريني وكيت لا عاوتاني كتم جاي مصطفى ما يبقاش فيك الحال غير دايمنشن تتبدل ما كاينش شي مغربي ما تصيد ما تقول ما والو غير على حساب المجال اللي انت كتشتغل فيه حنا ما غاديش نقولوا هو كاين صعوبات في ديك البدايه ديال الانطلاقه الفنيه كانوا بزاف ديال الصعوبات كانت اولا كنتي باش تفرض راسك ككوميديان شي واحد كيدير سولو كاميري ستاند اب كاميري في المغرب صعيبه الا ما فرضتيهاش بالعطاء ديالك لان اليوم ما عندكش كتاب ديال ستاند اب اللي غيكتبوا لك باش تبدا انا نعطيك اكزومبل مثلا انا كنقول الدعم اللي كيتعطى للفنان مثلا واخا كتنوض عليه دجا وداك الشيء غير كافي انا مثلا ككوميديان ما بغيتش الدوله تعطيني الدعم مثلا انا ما بغيتش وزاره الثقافه تعطيني الدعم ولكن توفر لي واحد لاصال فين نمشي ندير العرض ديالي انا كنوجد العرض ديالي كنخدمه اعطيني انا غير لاصال انا اليوم ككوميدي كنضطر نكري دي صال في كازا بارفو في الرباط كنكري صال ب 6 مليون 5 مليون فهمتيني ليلة for one hour performance باش ندير العرض ديالي مثلا كنمشي بلا ما نذكر الاسماء ديال القاعات اللي كاينين في كازا القاعة الرخيصة اللي غنعرض فيها اللي غتهز لي مثلا 600 ديال البشر ولا 700 it costs me 5 مليون 6 مليون بالضوء بكل شيء يعني باش نربح انا اوطون كوميديان خصني ندير في التيكي
300-350 درهم باش يلاه تشيط ليا شويه فهمتي. داك المشاهد المغربي ولا ولا الناس اللي ديك لاماس اللي كتبغي باسو اللي كيلقى في التيكيت 400 درهم كيتخلع، كاين اللي كيبغي يجي مع لا فامي سته الناس سبعه ما يمكنش يجيو يخلصوا 2000 درهم باش يجيو يتفرجوا في باسو. دونك كيولي العرض ما كيتفرجش فيه كلشي، كيتفرج فيه غير واحد لا وحتى الى عمرات لا صال راه خصك تقلب على سبونسور، وسبونسور باش يعطيك خصك تمشي تجوي معاه بالفرنسي وتدي شي دريه زوينه وتمشي عندهم من ورا الغداء وتكون شارب القهوه فهمتيني باش يجيك واضح. سبونسور اليوم في المغرب ما يقدرش يعطيني انا نمشي كباس فهمتيني، انا اوطونكو باسو نمشي عند سبونسور ما يعطينيش، خص ندي شي وحيده زوينه فالا بري دو بيان فولوار لارتيست باسو يل بريزونت لا ماس ماروكان وداك التخربيق وتبقى تخطب عليه مزيان شي وحده جايبه 18 فلوين سي جي. وي سي فري سي فري والله لا سي فري. واش انت واش انا ادبي وبغيتيني نبيع راسي كي غندير ليها فهمتي. شوف شي وحده خسر عليها با 700,000 ديال الدرهم باش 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 تدوي مزيان ودير وكتجي وكتكومينيكيك مزيان وكفوالا لارتيست باسو ريبريزونت لا ماس ماروكان وهذا طن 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 باش يلاه تقنع داك السبونسور يجي يحط واحد اللوغو ديالو باش يخلص ليك لاسين ولا يخلص ليك سونوريزاسيون ولا الضو باش كتدخل انت دير داك العرض ومرتاح في دماغك، مرتاح كتقول والحمد لله راه نقدر الا جمعت داك الشيء ديك 150 درهم ديال هاد المواطن 150 درهم هنا وحيدت شويه لي شارج تقدر تشيط ليا شي حاجه سينو راك غير. دونك ما كاينش دونك الدعم، انا كنقول الدعم اللي كان اللي الوزاره ما تجيش تبقاو يضحكوا على الفنان هذا راه خدا 8 مليون هذا 10 داك الشيء راه واش 10 المليون ولا شي شي لي ديبونس بعدا والو راه دابا غير الكاميرا الرخيصه راه كتشريها ب 30000 درهم هذاك المغني اللي غيصور داك الكليب ولا هذا شنو قضات ليه 8 ولا انا كنقول ما تعطيوش للناس الفلوس فهمتي، ما تعطيش للناس الفلوس. انا اوطون كوميديا دير ليا لي سال، دير ليا واحد جوج لي سال في زاكورا، ثلاثه في ورزازات، جوج في مراكش، خمسه في كازا، هادو هاد لي سال قول ليا السي باسو ملي غتمشي لهاد البلايص عرض فيهم فابور مع الجمهور، الجمهور غادي ندير ليه ثمن رخيص، غنمشي لزاكورا ندير غير 70 درهم ولا 50 درهم، غنمشي لكازا القدره الشرائيه شويه ندير 150 درهم ولا 100 درهم، نمشي لطنجه ندير 100 درهم، نمشي لطاطا ندير وغيجيو الناس يتفرجوا فيا، انا رابح. المواطن مشى تفرج واحد العرض بثمن اللي هو مناسب، لان اللي كنقولوا الثمن اللي كنحدوا لواحد لارتيست بيان سور لا فالور ارتستيك ديالو راه ساوي اكثر، ولكن كنمشيو مع القدره الشرائيه، ما حنا راك ماشي في تايم سكوير ولا داخل عند ديف تشابي او ما عرفت شحال ولا دابا نتايا دابا نتايا هادشي اللي تطالب به ماشي زعما باغي الفلوس ديريكتومون ليك، لا لا لا. باغي الفلوس باش المهم الانفراستراكشر باغي ريسورسز وداكشي اللي داكشي اللي مصطفى تيضرب عليه ياك مصطفى انت هادشي هو الهدف ديالك باش تعاون الناس بحال باسو تخلق واحد الانفراستراكشر واحد تو جيف ريسورسز تو قول لنا مصطفى اش بالك فهادشي اللي تعاني منه الناس بحال باسو. هذا هو المشكل اللي عندنا حنايا في المغرب، المغرب القيمه ما كيعطيوش القيمه الرياضي وما كيعطيوش القيمه الفنان. حنا عندنا مشكله هنا، المشكله علاش المسؤولين اللي ما كيعطيوش القيمه، ما الجمهور راه كيحب راه عايش مع داك الرياضي ولا عايش مع داك الفنان ياك. ما من باسو عنده 1.5 مليون فولورز انستغرام متعش زعما تبارك الله عليه زعما راه كاين مليون ونص حلال راه ما سون سبونسور حلاله طيبه ما كنشريش كاين هو بحال دابا حنايا بحال دابا باسو الشعبيه كبيره اللي يشوفوه يحبوه كيما موتا يبغى يمشي العرض ديالو كيما قلت بحال واحد باسو باش يدخل باش ياكل شويه خصو يدير 300 درهم للعرض ولا 400 درهم للعرض باسكو عنده القاع عنده الخدامه اللي خدامين ما عنده الماء عنده كامل وتا واحد ما كيقول له اجي واش نعاونوك وانت كتاثر على الشعب المغربي انت كتفرح الشعب المغربي الدوله خصها تعاونك خصها تعاونك باش حنايا راه خصك تعرفوا هذه القضيه حنايا بحال دابا سبورتيف او فنان راه كنهديو الشعب المغربي راه كيكون عنده مشاكل راه كيكون عنده ما عرف شنو مي كيشوف داك التلفازه ولا كيشوف شي عرض كيرتاح وكيضحك مع كيفوج على راسو
نورمال تومي يزيدوا يعطيو قيمه للفنان والرياضي باش يهدن هذا المشاكل اللي عندنا باسكو حنا غير عايشين غير بالمشاكل غير المشاكل غير المشاكل شنو غير ترتقوا. وانا اللي تنشوف هو انستاد تعيبوا على الناس بحال هكذا بحال دابا انت عندك فاونديشن تنشوف بزاف تاخ اخلوش المهم وتنشوف الناس تعيبوا على الناس بحال هكذا شنو بان لك بهذا الشيء زعما علاش الناس بحال هكذا تياخذوا واحد they get like a bad vibe ماشي كل شوف هاد الناس دابا اللي كيهضروا خايب على واحد كيدير الخير وكيقول لها كيبين ولا واحد كيدير شي حاجه من نيته وكيعيبوا عليه هاد الناس غير اللي ما كيقدوش يديروا بحالو او الناس اللي كيحسد حنا عندنا واحد المشكل في المغرب حنايا شعب الله عمرها دار كل شيء زوين مي مازال عندنا داك المشكل ديال هذا احسن مني خصني نهرسو ماشي غنعاندو نتعاونو مع عمر مازال ماشي كنديرو يد في يد دابا انا نقول لك واحد القضيه دابا نقولوا نهضروا على اسرائيل الشعب قوي بزاف علاش باسكو كيموت على بعضياتو يقدو يدابزو بيناتهم بالحق مع البراني تحاربوا يخليو واش نقول لك واحد القضيه دابا نعطيك السر شوف هما كي مجموعين واش شحال دابا نمشيو شويه للور شحال هذه كان المشكل فلسطين ولك داك هما كيقول لك عطينا عندهم جوج ديال الناس عسكر 200 اليهود 200 كيقول لك انا نعطيو نخرج لكم 1000 ديال المسلمين من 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 من, من الحبس عطيونا غير داك الجوج باش كتشوف القيمه اللي عاطي راسهم القيمه اللي كيموت على بعضياتهم حنايا العرب شحال بينا شحال مسلمين بينا وما حنا ما مجموعينش داكشي علاش ديما حنا ناقصين ديما محقورين حيت ما كنديروش يدبيز ما كنبغيوش الخير لبعضياتنا كون كنبغيو الخير لبعضياتنا كنا مشينا بعيده حنايا حنا ملي كيكون شي واحد مسلم عربي عنده شي حاجه في راسه يكون مطور ويقدر يصنع شي حاجه كنهرزوه علاش كيكون هو هذاك الدكتور هذاك السلاوي اللي في امريكا هنا ما عطاوهش قيمه علاش ما عطاوهش قيمه قال لك انا ندير انا نفعل حتى مشى الامريكان عاد ولاو كيقولوا هذاك الطبيبه كان عندكم قبل وكان دار معكم قبل وبغى يتعاون معكم قبل حتى مشى الامريكان بغيتو تردوه فهمت كنقول لك هذا هو المشكل اللي عندنا حنايا المغاربه العرب المسلمين هذا هو المشكل اللي عندنا حنايا ما كنتعاونوش بعضياتنا Yeah, that's so. I'm gonna give you the floor. Floor, he said everything. وشوف كما كيقولوا دائما كان الانسان يشوف الامور من منظور ايجابي وكما قال سي مصطفى راه حنا الحمد لله راه كاين الطيبوبه كاين هذا مي بيان سيغ راه دائما كيكون شويه ديال الصعوبات لان كاينين الناس ما بغاوكش تنجح كاينين الناس اللي ما باغينكش توصل وهادشي راه على ونت السلف والانبياء والاقوام السابقه راه الناس يعني اشرف الخلق عند الله سبحانه وتعالى وكذلك وعانى مع الناس ومع هذو اي واحد عنده مشروع باش ينجح ولا باش يوصل ولا باش يتقاتل يفرض راسه في المجتمع راه بيان سيغ كيكونوا شويه ديال العراقي من الايجابي من ناحيه اخرى فراسي كتلقى ان الناس اللي كيدعموا الناس اللي كيبغيو اكثر هذا الشيء دائما كيخليك يعطيك واحد الحافز وواحد الامل ودائما كيكونوا بارفوا احنا غير من منظورنا احنا مثلا كواجه اعلامي ولا ككوميدي راه مثلا كتكون خدام كتبريزونتي لي سكيتش ديالك كيجي واحد النهار مثلا كيكون المورال ما كاينش ولا هذا كيتكون بارفوا ما كتعطيش كتحس براسك راك ناقص ما عطيتيش لان مثلا دزتي من شي ظروف معينه وداك الشيء دونك ملي ما كتعطيش راه كتحمل المسؤوليه ديال انك ما عطيتيش وخصك تكون موجد باش تاكل كما كيقولوا ظهرك ياكل العصا من عند الجمهور وتسمع كلمه دايره ودرتي وفعلتي وهذه ناقصه وعلاش هذه وعيقتي من هذه كثرتي من هذه دونك شويه ديال النقد بعض الاحيان
يساهم في الإصلاح وكيساهم أنه يعطيك واحد كما كيقولوا دفعه باش تعطي. ولكن اللي خايب كما قال السي مصطفى هو ذاك النقد اللي كيحطم، ذاك النقد الهدام اللي فوالا اللي كيضرب لي كل شيء عرض الحائط. غير خص الانسان يكون مسلح نفسيا فهمتيني، سايكولوجيكلي سبيكين، خصك تكون يعني سترونغ انف يعني سو اس تو يو كان فيس اكزاكتلي اذروايز ذات اي مين كان شي فهمتيني يو كان نوت ريزيست، ما يمكنش تجيو تريزيستي الكريتيك ديال الناس ولا شي رايت نورمال. خص الانسان يكون يتسلح اكثر ولا عزاء للحاقدين انا ندوز لمصطفى على هذه القضيه ديال الحسد. شنو جاري لك مع من الاول ياك شديتي راسك انت كاع وين يا صاحبي وين عطي منين مصطفى قسمتي شد راسو اوجد اش نقول لكم وانا ما بغينا نهضروا على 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 فار عليكم دابا انا ما فيا ما نهضر على هذاك السيد راه كي قالك بغى يلعب معايا وكيبغي يدير هذا خليه الله يهديكم غير على هذاك راه مسكين خصو يشوف شي طبيب نفساني. وقول لينا مع ازايتا شنو جاري لك مع ازايتا؟ ازايتا واحد المشكل لكن واش صاحبتو صافي رجعتو زعما عادي ولا باقي المشكل؟ مازال لا سيتواسيون كيما خليناها وماشي مشكل صافي. داك العافيه اللي كانت فات مي لا سيتواسيون هي دابا واش تلعب مع الملولي ولا ما دابش مع دابا بغينا انا هادشي اللي هو بغيت نعرف دابا دابا واش انت خايف ولا ما فهمتش حيت بس واش قال لك واش دابا خصو يلعب معاه ولا ما يلعبش معاه؟ انا بان لي خايف انا حتى انا بان لي خايف اني شبال خايف حتى هو قال لك بان لي خايف واخويا الملولي غيمشي نصيفطو لجامع الفناء يلعب مع القروده تما واللي يربح داك القروده يجي يلعب معايا ان شاء الله. عادي شنو ضاحكين ضاحكين خويا بازو حاجه وحده قول لينا شي نكته خصنا شي نكته ما ضاحكين ضاحكين احنا من اللي بدينا وحنا كنعاودوا في النكت لا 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 ماشي نكته اسي امين هادشي احسن من النكت هادش حتى خلينا في هذا المود هذاك احسن من النكت راه ما هزهمش معايا ما هزهمش معايا ما هزهمش معاك صاحبي عيبتي. شوف مصطفى باسو بغينا نعرفوا امتى تجيو عندنا امتى ترحبوا بينا تنتسناو فيكم باسو دير لنا شي معرض هنايا الاولى مصطفى جيب لك الملولي ودير لنا شي كومبا هنا انت معاه ولا مع القرض ديالو ولا مع شنو ما بغيتي ولكن بجوجكم خصكم تجيو عندنا دابا امتى تجيو عندنا؟ انا قريب انا خصك نتسنى غير تطلق ان شاء الله كورونا طرق شويه ويتلق حلو ماكسيموم ديال المغاربه ويتطلق الخطوط وداك الشيء مي ان شاء الله في القريب العاجل عندي واحد الرجعه ضروري تما. واش عندكم دي بروجي اللي تخدامين عليهم بجوجكم زعما اللي يكونوا هنايا في دي يونايتد ستيتس ولا لا؟ صراحه ما عمرنا جلسنا انا والسي مصطفى باش زعما نفكروا في شي حاجه في النيه مشتركه ملي نبغي السي مصطفى من بعد نخدموا معاه هو الجانب الانساني نزلوا شويه لو سود نزلوا نجيبوه من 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 ايموزار نزلوا شويه لزاغورا ونزلوا نديروا شي حاجه سوسيال تمايا افيك كومبليزير هذه فكره زوينه نديروها ان شاء الله انا وياك يدوز هذا الوباء. دابا واخا تبغي دير شي حاجه دابا الانتخابات اي حاجه درتيها كيقول لك هادشي كيديروا انتخابات انا محبس كل شيء سيدوزو انتخابات وغنعاود ثاني غنبداو نديرو السوسيال مي حنا دابا لي بروغرام عندي واحد العرض اللي عرضوا عليا اسرائيل باش ندير واحد ستاج ديال الكيك بوكسينغ تما وندير معاه دابا عاد كنشوف ان شاء الله شنو غادي ندير وفوقاش غادي ندير و تاب الامريكان جاني واحد اوفير ديال واحد الستاج وان شاء الله راني كنشوف
شنو غادي ندير؟ الله يوفقكم بجوج. قول لينا مصطفى تتهضر على هذا الفاونديشن ديالك، قول لينا زعما شنو هي زعما الميشن ديالها وشنو تديروا فيها وامتى بديتيها؟ لا فاونديشن ديالي مثالية لا كارير ديالي 2010 فاونديشن قلت باش نكمل دابا كنت كنطلع راي المغربيه قلت باش نقد مازال نفيد بلادي دابا ساليت ما بقيتش كنلعب ما بقيتش كنطلع الراية باش نقد مازال نفيد بلادي باش نخدم مازال بلادي ومي خديت داك الوسام ديال سينا لاينز رو 2010 بقيت كنفكر خصني نكمل نخدم شي حاجه في بلادي ديت نكمل على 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 بلادي وداك الشيء علاش درت فونداسيون مصطفى الخصم درت الصحه كذا الادوكاسيون كما يقول لك الصحه والادوكاسيون كما يقول لك الصحه التربيه بالرياضه صحه تربيه بالرياضه بين الناس كيديروا الرياضه باش كيحافظوا على صحتهم وكتكون عندهم واحد لا ديسيبلين والهضره المدرسي وماشي غير داكشي هذاك هو الاساس الكبير اللي المهمه الكبيره هي ندير سنسيبلاسيون للشباب باش يديروا الرياضه باش ما يكميوش ما يشربوا الشراب ما ياخذوش لا دروغ يبقاو في المدرسه وهذا هو الهدف الكبير مي كنتعاونوا لما كنديروا العمل الجمعوي كامل بما كنشوفوا شي حاجه خصها التعاون كنشوفوا باش نجمعوا ليها ونعاونوها. تبارك الله تبارك الله. شوف عندنا اسئله اللي جايين من تشات انا بزاف الاسئله المهم كاين واحد السؤال باسو شنو هو السؤال قولوا واحد الجمعيه طلبات من عند مسلسل منع المسلسل بحجه اهانه شنو هي المحاماه هادشي بس هادي هادشي ليك ما هادشي بصح ولا ما قال لك منعوا لك واحد المسلسل شي جمعيه بغات تمنع لك واحد المسلسل لان شنو لان عاوتاني اهانه مهنه المحاماه وي كاين واحد السلسله دابا كدوز في الاولى سميتها نص نص وكان فيها الدور ديال واحد المحاميه وجو فوالا قريت البيان ديال الهيئه ديال المحامين وداك الشيء انهم دافعوا وقيل الله هكاكم كوا راه كاين داك الشيء فيه مس بمهنه المحاماه وداك الشيء صراحه انا مجرد كما كيقولوا مشارك في ليميسيون فهمتي دونك بتيت سؤال اللي تقدر تجاوب عليه الناس ديال لاشين ولا الناس اللي زعما ما متبعش زعما الملف شنو فيه وشنو دونك اي ام نوت كونسيرند اي ام جاست واحد الاكتر اللي كيدير واحد الدور في واحد السلسله اللي فوالا كتحاول تدخل البسمه والضحكه على المواطن المغربي كنقول لك دائما مدخل اخويا صافي كيكونوا بعض المرات راه ضروري كيكون كونتروفيرسيال شويه اكزاكتومون هو هادشي اللي هضرنا عليه قبيله لازم هذاك هو الدور ديالك فوالا ضروري كيكون هذا دونك انت مثلا انت ملي كتفرج في التلفازه وكتشوف شي حاجه قاستك راه من حقك تمشي دير دعوه ومن حقك دير اي حاجه وكيبقى داك السي زعما اي من كونسيرن باش انني نمشي باش ما غادي ندافع على هذا الطرف على هذا الطرف حنا دوزنا واحد السلسله باش نضحكوا المغاربه دونك اتس اب تو ذا اودينس تو يعني تو جادج تو وات اكستنت ات از يعني فاني اند يعني دونك الحكم ما كيبقاش عندي انا كيبقى عند الجمهور هادشي اللي المهم قرب انا اي ود من قريب ليا انا معنياتها خاصه ولكن قبل ما نساليو هاد الدردشه الرمضانيه بغيت نسولكم سؤال اخر انتم بجوجكم جايين من زعما يا هامبل بيجينينغ فهمتي وبجوجكم زعما وصلتوا لواحد النيفو ديال السكسي زعما تبارك الله عليكم both of you are in the helm of your careers وبغيت نسولكم للناس اللي تتفرجوا الدراري الصغار ولا الناس اللي شنو هو like what's the major factor ديال هاد السكسيس زعما شنو اللي
واحد الادفايس اللي تقدروا تعطيوه للناس اللي اللي تيتفرجوا دابا. انا بدا بسم الله لانه سبقني في لا كارير وسبقني في هذا وشامبيون عليا. لا لا تبارك الله عليك. Never give up. Serious in your work and never give up. And then you're going to have success. Never give up. وانت تتعيش هذه كل نهار. الناس وخا يقولوا لك لا لا هذه ديما تنشوفوك. You stand for what you believe. زعما تبارك الله عليك. And we see it every day. زعما we can see the champion زعما في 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 المحلبه زعما في الهضره ديالك. بس المهم هاديك الله يلعن المحلة. مخبزة هاديك مخبزة من وراء المراتب. بزو بزو مصطفى اسمح لي مصطفى راه باقي لي 10 دقائق صاحبي راه منين شديت معاك سجون هاد الوقت هذا راه محلابة ديال بصح والله الا وجدنا شي راي بس مصطفى حنا جايين والله انا جاي عندك. دونك كيما قال السي مصطفى نيفر جيف اب والانسان خص يكون تسلح بلا انا كنقول دائما خص يكونوا ثلاثه الحوايج مهمين يعني تكون الاراده يعني تكون انت باغي تنجح ما يمكنش نجيو ننجحوا واحد ما بغاش فهمتي يعني تكون الاراده وتكون يعني كما كيقولوا تاخذ ديك الخطوه ذا فيرست ستيب يمكنش تبقى جالس في دارك وهذا خص دائما تاخذ هذا ولونتوراج ثم لونتوراج ثم لونتوراج when you are surrounded with by good people يعني هذا الشيء كيعاونك يعني تكون محاط بناس كيعطيو فيك الثقه كيزرعوا فيك الامل وكيزرعوا فيك هذا راك غادي توصل بارفوا راه كيكونوا الناس عندهم الاراده وعندهم الموهبه وعندهم توس كيف يعني لي مويان كاينين ولكن كيجي واحد كيقول ليه انت تسطيتي واش انت بغيتي تولي بوكسور كي درتي لها صافي كيخربق ليه حياته دونك داك لونتوراج مهم يعني لونتوراج خص الناس اللي كيزرعوا فيك الامل يعني راه حنا ملي كنا صغار كنا كنسمعوا هاد شحال من مره سمعنا واش انت غتبان في التلفازه ولا واش انت غادي تبان كي غادي واش انت غتبان دونك خص تكون دائما مسلح بالاراده والعزيمه ويكون الناس اللي محاطين بك دائما كيعطيوك طاقه ايجابيه باش توصل سينورا ما غاديش تحرك من بلاصتك الا كان حداك شي واحد منحوس شي واحد ما عنده ما يدير في العالم شي واحد واش داروا الواله واش غيدير الاخر واش انت تسطيتي واش عمرك تفوت مطار محمد الخامس الا مشيتي ليه عاوجي. لا لا وي نيد نو هاكلرز هذوك الهاكلرز يبقاو تما surround yourself مع الناس اللي good. They're gonna support you, they're gonna empower you. Exactly. عرفتي we're gonna end this on a great note. زعما مصطفى بسو ما نقدرش نشكركم نشكركم بزاف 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 because زعما it's a pleasure, it's really an honor for me to you know hang out with you guys and meet you guys and زعما تبارك الله عليكم وان شاء الله نديروا هذه وحده اخرى عاوتاني واحد النهار منين عاوتاني نتلاقاو ونهضروا على لي بروجي ديالكم ديال المستقبل ان شاء الله يا ربي. نتمنى نكونوا خدمنا على الجمهور والناس سيرام ستاف. Thank you so much for the questions and it was a pleasure to talk to you. And it was a big pleasure also to talk to Besu. He is a very nice guy. I love this guy. And stay like you are, Besu. Thank you very much, Sim Mustafa. The same, Kima Gura impressions. I share the same impressions with you. Thanks a lot. Yani being with you guys is very nice. And to know Kima Gura, kunu khaf bil ala al jumhur. Next time we'll do it, inshallah. Tumma ya fil US, mjmu'in, nashteen, bla wifi, bla hada, kul shi l'umur. هذا مباشرة نديرو شي جلسة وشي لقاء مع المستمعين والمشاهدين مجددا إن شاء الله. I look forward to it and I know it will happen. So thank you both. Appreciate it. Happy Ramadan. I hope you guys you know finish Ramadan really well and we'll speak soon. إن شاء الله يا رب. صحاب طوركم تبارك الله عليكم. Take care.